جیکب آباد ءِ تحصیل ٹل ءِ تھانہ بی سیکشن ءِ دمگ گوٹ فتح بنگلانی ءَ دو گروپانی نیام ءَ جنگ ءُ میڑ، تیرگواری ءَ بخت علی بنگلانی بیران بیتگ۔ ویل ءَ پد پولیس ءَ لاش تحویل ءَ زیران ءَ ہژدری کاروائی ءِ واستہ ہسپتال ءَ سر کتگ۔ سروزیر سندھ مراد علی شاہ جامشورو ءِ کوہستانی دمگ ءَ گیسٹرو ءِ وبا ءَ چہ بیرانی ءِ سرا نوٹس زیران ءَ زوت ایکشن زرتگ۔ سروزیر سندھ ءِ کڈنی ءِ ردا محکمہ جان سلامتی ءُ پی ایچ I medical team اثرمندیں دمگ فیض آباد ءَ روانگ بوتگ اَنت۔ سروزیر سندھ ءَ کمشنر حیدرآباد، ڈپٹی کمشنر جامشورو ءِ نیمگ ءَ چہ ویل ءِ تفصیلی رپورٹ پیش کنگ بوتگ۔ رپورٹ ءِ ردا تنیگت ءَ 105 نادراہانی علاج سرجم بیتگ۔ وزیر دفاع خواجہ آصف ءِ گوشگ اِنت کہ ما طالبان ءَ دوبر غارانی تہا بند کنگ ءِ صلاحیت ایر کنیں۔ وتی یک بیان ءَ آئی ءَ گوشتگ کہ برادر ملکانی درخواست ءِ سرا پاکستان ءَ امن ءِ مذاکرات بندات کتگ۔ افغان حکام ءِ بیانات طالبان ءِ بدنیت سوچ ءَ درشان کن۔ خواجہ آصف ءَ گوشتگ، پاکستان وتی تیوگیں طاقت کارمرز کنگ ہژدری نہ اِنت۔ افسوس، طالبان حکومت افغانستان ءَ دوبر تباہ کنگ ءَ اِنت۔ شنگکاری ءِ وزیر عطا تارڑ ءَ وتی کلوہ ءَ گوشتگ، طالبان ءَ شواہد ابید سرحد پار ناشرکاری دارگ ءِ ضمانت نہ داتگ۔ آئی ءَ واضح کتگ، پاکستان ناشرکار ءُ آہانی حامیاں ہلاس کنگ ءِ واستہ کاروائی برجاہ داری۔ عطا تارڑ ءَ گوشتگ، مذاکرات ءِ واحد ایجنڈا پاکستان ءِ سرا افغان سرزمین ءَ ارش ءِ دارگ اِنت۔ زانگ بہ بیت، پاکستان ءُ افغان طالبان ءِ نیام ءَ استنبول ءَ مذاکرات بوتگ اَنت۔ ترکیہ ءِ سفیر عرفان نذیر اوگلو ءِ گوشگ اِنت کہ ناشرکاری ہلاسی ءِ واستہ پاکستان ہمک ممکن کمک کنیں۔ پاک ترکیہ فرینڈشپ ویک ءِ بابت ءَ برجم داشتگیں مراگش ءَ چہ گپ کنان ءَ گوشتگ کہ پاکستان ءُ ترکیہ باز کوھنیں سیادی اَنت۔ مئے برادرانہ سیادی باز مضبوط اَنت۔ اے سیادی گیش مھکم بیت۔ پاکستان ناشرکاری ءِ آماچ اِنت۔ چیف ایڈوائزر بنگلہ دیش ءِ معاون ہاس انیس الزمان چوہدری ءَ وزیر مملکت ہزانگ ریلوے بلال اظہر کیانی ءَ گوں وزارت ہزانگ ءَ گند ءُ نند کتگ۔ دوئیں رہشوناں دوئیں برادر ملکانی نیام ءَ اقتصادی تعاون ءِ نوکیں موہ ودی کتگ اَنت، مشترکہ ترقی ءِ اہداف ءِ واستہ شراکت داری ءِ عمل تیز کنگ ءِ سرا تبادلہ ہیال کنگ بیتگ۔ پی ٹی I ءِ ڈل ءِ امیر جے یو آئی ءِ مولانا فضل الرحمان ءِ رہائش گاہ اسلام آباد ءَ گند ءُ نند بوتگ۔ گند ءُ نند ءَ انوگیں سیاسی جاورحال ءِ سرا گپ ءُ تران بوتگ۔ پی ٹی I ءِ ڈل ءَ پیسریگیں اسپیکر اسد قیصر، صوبائی صدر جنید اکبر، شہرام ترکئی ہوار بوتگ اَنت۔ جے یو آئی ءِ مولانا صلاح الدین ایوبی، جلال الدین ایڈووکیٹ، مولانا امجد محمود گند ءُ نند ءَ ہوار بوتگ اَنت۔ چیئرمین پی ٹی I barrister گوہر ءَ گوشتگ کہ الیکشن کمیشن ءِ گورا ہچ وڑیں اختیار نیست کہ چیئرمین سینیٹ ءِ ریفرنس ءَ ابید ہچ سینیٹر ءَ نااہل بہ کنت۔ سپریم کورٹ ءِ ڈن ءَ میڈیا ءَ چہ گپ کنان ءَ آئی ءَ گوشتگ کہ پشاور ہائی کورٹ ءَ سماعت معطل بیتگ، مروچی سپریم کورٹ ءَ اے کیس کالعدم قرار دیگ بیتگ۔ ہائی کورٹ ءَ ڈائریکشن شنگ کنگ بیتگ کہ دوئیں فریقین ءَ اش بہ کن ءُ فیصلہ نوں بہ کن۔ گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءَ گورنر ہاؤس کوئٹہ ءَ بیوٹمز یونیورسٹی ءِ 13می سینیٹ دیوان ءِ سروکی کنان ءَ صوبہ ءِ درستیں پبلک سیکٹر یونیورسٹیز ءِ وائس چانسلراں کڈنی داتگ کہ آ وتی جامعات ءِ رینکنگ ءُ کارکردگی گہتر جوڑ کنگ ءِ واستہ ٹھوس گامگیج بزوراں، دانکہ یونیورسٹیز ءِ اسکورنگ 60 درسد ءَ چہ گیش بہ بیت۔ مستونگ ءِ دمگ دشت ءَ پولیس اہلکار موٹر سائیکل پچ گرگ ءِ کوشش کنوکیں ڈونگانی سرا تیرگواری کتگ، چرشی آسرا یک ڈونگے ہما دمان ءَ بیران بیتگ، جبکہ دومی ٹپی۔ دوئینانی سیادی کوئٹہ ءِ دمگ سریاب کسٹم ءَ چہ گوشگ بیگ ءَ اِنت۔ لاش ءُ ٹپی ڈی ایچ کیو اسپتال مستونگ ءَ سر کنگ بیتگ اَنت۔ حب ءِ دمگ مدینہ کالونی ءَ ناشناسیں سلاہ بندیں مردمانی تیرگواری ءَ ورنائے بیران، لاش حب اسپتال ءَ سر کنگ بیتگ۔ پولیس ءَ ویل ذاتی دشمنی قرار داتگ۔ بلوچستان ءِ ضلع کوہلو ءِ کوہی دمگاں جنگل ءَ آس چست بوتگ، آس توسینگ ءِ کار بندات کنگ بیتگ۔ حکام ءِ ردا آس ءِ پھیلاؤ گیش بوگ ءِ سبب ءَ نزیکی دمگاں ہم ہترہ لاحق اِنت۔ آس لگگ ءِ ویل ءِ ہال رسگ ءَ گوں 70 لیویز اہلکار ویل ءِ جاہ ءَ سر بوتگ اَنت، ہما کہ آس توسینگ ءَ دزگٹ اَنت۔ مزن وزیر شہباز شریف ءَ ریاض ءَ ورلڈ اکنامک فورم ءِ صدر ءُ چیف ایگزیکٹو بورک برینڈے ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ فیوچر انویسٹمنٹ انیشیٹیو ءِ موہ ءَ بوتگیں میان استمانی اقتصادی فورم ءِ درخواست ءِ سرا مزن وزیر ءَ پاکستان ءُ میان استمانی اقتصادی فورم ءِ مضبوط سیادی ساڑتگ۔ حکومت ءِ اقتصادی اصلاحات ءُ بہتر میکرو اکنامک اشاریانی بابت ءَ ہم سرپدی داتگ۔ دری کارانی وزیر اسحاق ڈار ءَ سعودی وزیر خارجہ شہزادہ فیصل بن فرحان ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ پاک سعودی سیادی ءِ سرا تفصیلی تبادلہ ہیال کنگ بیتگ۔ دوئیں رہشوناں غزہ ءِ جاور ہال ءِ سرا گپ ہم کتگ۔ خطہ ءِ ہوار میان استمانی پیشرفت ءِ سرا گپ ہم بیتگ۔ اقوام متحدہ ءِ ہوار کثیر الجہتی فورم ءِ سرا کمک ءِ واستہ مشترکہ عزم ءِ اعادہ کتگ۔ تہران ءَ اقتصادی تعاون تنظیم، ای سی او، ءِ دیوان ءِ موہ ءَ پاکستان ءُ افغانستان ءِ وزرائے داخلہ ءِ گند ءُ نند۔ گند ءُ نند ءَ دوئیں رہشوناں مصافحہ کتگ۔ بنجاہی وزیر داخلہ محسن نقوی ءَ پاک افغان جیڑہ ءِ سرا گپ ءُ تران ءِ وسیلہ ءَ حل کنگ ءِ ضرورت ءِ سرا زور داتگ۔ اسلام آباد ءِ ماتحت آمید گس ءَ یکشل ءَ غیر حاضری ءِ سرا پیسریگیں سروزیر کے پی کے علی امین گنڈاپور ءِ وارنٹ دزگیری شنگ کنگ بوتگ۔ یکشل ءَ غیر حاضری ءِ سبب ءَ آمید گس ءَ وارنٹ دزگیری شنگ کنان ءَ گیشیں سماعت 11 نومبر داں معطل کتگ۔